Bonjour mes élèves du 6e année primaire, j'espère que vous allez bien et bienvenue sur cette nouvelle vidéo. Alors aujourd'hui, Inch'Allah, nous allons traiter la page 73 de votre programme de 6e année primaire, le français pratique. Donc commençons à la barakatillah. اليوم عندنا la lecture يعني قراءة Carnet d'un toubab en Afrique extrait. J'ai voyagé et habité en Afrique pendant 9 ans. يعني هنايا الكاتب تيقول لنا سافرت وسكنت في لافريك يعني في افريقيا لمدة 9 سنين. J'ai gardé de cette longue expérience un merveilleux souvenir inoubliable. يعني بقى لي يعني في بالي من هاد التجربة الكبيرة بزاف والطويلة واحد لو سوفونير اللي هو انوبليابل ما عمره ما يتنسى واحد الذكريات ما عمره ما يتنسى. J'ai gardé de la lumière beaucoup de lumière يعني تذكرت من la lumière هي الضوء beaucoup de lumière durant ces 9 ans rempli d'émotions. شنو كيقصد لينا بنايا بالضوء؟ يعني كانت هذيك المدة كلها مضوية وزوينة ياك وعامرة بليزيموسيون بالأحاسيس زوينة. J'étais toujours fascinée par les levées et les couchers de soleil magiques. يعني كنت دائما fascinée يعني معجب بلي لوفي et les couchers de soleil. le lever de soleil هي شروق الشمس et le coucher هو الغروب. يعني فاش كتكون كتشرق الشمس وفاش كتكون كتغرب يعني داك الطريقة باش كانت أنا كنت معجب بها. Et j'ai beaucoup aimé les arbres immenses يعني وكنت كيعجبوني بزاف les arbres اللي كاينين تما في لافريك اللي زوينين. J'ai gardé des couleurs يعني تنتذكر les couleurs الألوان toujours des couleurs يعني دائما الألوان sentir les odeurs d'épices et de poissons. sentir les odeurs يعني تشم الروائح ديال les épices هما توابل صافي et les poissons et de poissons يعني الأسماك. écouter la musique traditionnelle يعني كنت كنسمع الموسيقى التقليدية. le bruit des voitures يعني الضجيج ديال السيارات dans la rue يعني في الشارع. toucher les tissus colorés des marchés يعني ونقص هذوك لي تيسو هما الأثواب اللي كانوا كولوري يعني فيهم اللي كانوا يعني ب كولوري يعني ملونة. goûter une cuisine pimentée يعني كانت نتذوق لا كويزين بيمونتي جايني من بيمون والبيمون هو الحار صافي دونك لا كويزين بيمونتي يعني الأطباق اللي كتكون حارة. les touristes eux venaient souvent en voyage organisé يعني لي توريست سياح كيجيو لتما في واحد السفر اللي منظم. mais ils repartaient indifférents يعني ولكن كيبانوا ما عجبهمش الحال. déçus يعني مكتئبين. il était surpris et étonné de ne pas voir des éléphants traverser les routes يعني هما كانوا متفاجئين على انهم ما شافوش لي زيليفون لي زيليفون هما زعما الفيوله كيدوزو في الطريق يعني ils traversent les routes يعني كيعبروا الطريق. triste de ne pas réaliser l'album photo de leur rêve يعني كانوا حزينين لانهم ما قدروش انهم يحققوا الالبوم ديالهم ديال التصاور ديال الاحلام. au terme de cette expérience يعني خلال هاد التجربة اللي عشت تما j'ai appris une chose extraordinaire يعني استفدت واحد الحاجة اللي هي رائعة. l'Afrique apprend à voir à regarder les choses et les gens autrement يعني l'Afrique تتعلمك أنك تشوف الناس والأشياء d'une manière indifférente يعني بواحد الطريقة مختلفة. فوالا نمشيو دابا نجاوبو على لي كيسيون. قالوا لنا j'identifie le nom de l'auteur
le titre du livre, l'année et la maison d'édition. يعني اشنا هو الاسم ديال l'auteur اللي كتب لينا هادي الكاتب سميتو دانييل فخير. هيا فين مكتوبه دانييل فخير هادي انا كتبتها لكم هنايا. لو تيتر ديال هذا التكست هو هذا هو نيت كارني دان توباب اون افريك. لا ميزون ديديسيون هي دار النشر سميتها اي دي ليفغ. ولاني هي 2012. هيا نيت مكتوبه عندكم في التحت ديال التكست. دابا قالوا لنا لو تكست اي واش اون لتر يعني رساله او لا ان ريسي دو فواياج. بيان سور لو تكست اي ان ريسي دو فواياج لانه هنايا الكاتب تيعاود لينا على لو فواياج ديالو اللي كان في لافريك بوندون 9 ans. فوالا. الوغ ثانيا قالوا لنا كوش لا كاز كونفونابل يعني دير علامه علامه في دير علامه في الخانه المناسبه. Alors, le narrateur nous livre son témoignage sur son voyage en Afrique. هذه c'est vrai. يعني le narrateur كيعاود لينا داكشي اللي كيعاود لينا هو كيفاش عاش في لافريك ولا يعطينا الرأي ديالو في لافريك. Le narrateur a passé 19 ans en Afrique. Non, c'est faux. واش le narrateur عاش 19 عام في افريقيا؟ لا، هو عاش غير 9 ans 9 سنين. دونك غادي نقول لا فو. L'expérience qu'a vécu le narrateur en Afrique est positive. يعني l'expérience ولا التجربه اللي عاش لو ناراتور في لافريك واش هي ايجابيه؟ وي سي فري. وكون ما كانتش ايجابيه كاع ما يقول لنا جيتي توجور فاسيني بار لي لوفي اي لي كوشي دو سوليل. فهمتوا؟ جي غاردي دي كولور. اصلا باينه غير من هذه الجمله باينه على انه هو كان عاجبو الحال في لافريك. جي غاردي دو سيت لونغ اكسبيريونس ان ميرفيو سوفونير انوبليابل يعني تنتذكر غير لي سوفونير الزوينين اللي طراو ليا. دونك سي فري. L'expérience qui vivent les touristes en Afrique est négative. يعني التجربة اللي عاشوا بها التوريست في لافريك راها سلبية بطبيعة الحال سلبية حيت قالوا لينا il repartait indifférent et déçu. ياك il était surpris et étonné. دونك قالوا لنا لأنهم كانوا متكتئبين وما عجبهمش الحال. فوالا. نمشيو دابا نجاوبو على لي كيسيون اللي عندي لتحت. عندي واحد طابلو قال لك je consolide mes acquis complète à partir du texte le tableau suivant. عندي les 5 sens يعني الحواس الخمسة. la vue هي يعني النظر. l'odorat هو الشم. l'ouïe هو السمع. le toucher هو اللمس. et le goût هو التذوق أو الذوق. alors نحاول نخليهم لكم مكتوبين هنايا في الشاشة. les verbes les sensations يعني الإحساس. la phrase du texte يعني la phrase اللي كاينة في التكست. alors هادي راهم دايرينها لينا. la vue le verbe voir. les sensations يعني شنو تنشوفوا les couleurs تنشوفوا la lumière. la phrase du texte هي j'ai gardé du couleur toujours des couleurs. من بعد عطاونا l'odorat. قلنا l'odorat هي الشم. alors غادي نقولوا لو فيرب ديالها هو سونتير يعني يشمو. وشنو تنشمو حنايا؟ تنشمو لي زودور ياك يعني تنشمو الروائح. خلاص لا فراز دو تكست هي sentir les odeurs d'épices et de poissons. صافي. من بعد غادي نقولوا لوي اللي قلنا هو السمع. صافي. لو فيرب هو écouter. لي سونساسيون يعني شنو كيسمع الكاتب في التكست؟ كيسمع لا ميوزيك اي لو بروي يعني كان كيسمع الموسيقى اللي هي تراديسيونيل و لو بروي دي فواتور ياك. alors la phrase du texte هي écouter la musique traditionnelle le bruit des voitures dans la rue. صافي يعني الضجيج ديال السيارات في الشارع. من بعد قالوا لنا لو توشي يعني اللمس. لو فيرب هو توشي نيت يعني لمسه. وشنو الكاتب كان كيلمس لي تيسو يعني داك الاتواب. الوغ غادي نقولوا هنايا لا فراز دو تكست هي
toucher les tissus colorés des marchés. داك اللي قالنا داك الأثواب اللي هما ملونة. آخر حاجة هو لو غو يعني التذوق. لو فيرب اللي عطينا في التكست هو غوتي. وشنو كان الكاتب كيتذوق؟ لا كويزين بيمونتي، يعني قلنا هذوك لي بلا اللي حارين. خلاص قالوا لنا في التكست نيت غوتي اون كويزين بيمونتي. الوغ نقلبوا الصفحه ونجاوبوا على لي كيسيون اللي كاينين في الصفحه 74 اللي مازالين متعلقين بهذا التكست. الوغ قالوا لنا دو quelle leçon le narrateur a-t-il tiré de son voyage، يعني شنو هو الدرس ولا العبره اللي خدا لو ناراتور من هذا لو فواياج ديالو. العبره قالها لنا في الاخر فاش قال لنا l'Afrique apprend à voir à regarder les choses et les gens autrement. اللي قال لنا l'Afrique تتعلمك انك تشوف الناس والاشياء بطريقه مختلفه. صافي. Alors آخر سؤال قال لك à partir des phrases du texte je légende chaque image، يعني من خلال هادشي اللي قرينا في التكست والجمل ديالو كل ايماج هنايا غادي نعطيوها شي فراز هكا ولا شي عنوان. شنو هادو لي زيبيس، يعني هادو التوابل. دونك غادي نقولوا دي زيبيس de différentes couleurs، يعني بألوان مختلفة. de différentes couleurs. وهذا شنو هو؟ هذا السوق ياك، هذا السوق الشعبي، يعني فين كيبيعوا الناس الحوايج وداكشي. دونك غادي نقولوا لو سوق بوبولير، يعني السوق الشعبي. صافي. هذا شنو؟ هذا هو غروب الشمس ياك. دونك غادي نقولوا هذا منظر جميل في غروب الشمس. باغ اكزومبل غادي نقول ان بو بيزاج. بيزاج هو المنظر الطبيعي. au coucher du soleil، au coucher du soleil. صافي. وهذا شنو هو؟ هذا الطبل تنقول ليه بالفرنسي ان طنبور. Voilà mes chers élèves, le cours d'aujourd'hui كيتسالى حد هنا. جيسبر انكم تكونوا فهمتوا واستفدتوا معايا مزيان. نتلاقى بكم ان شاء الله في الفيديو الجاي مع دروس جديده كما العاده. الا كان عجباتكم طريقتي في الشرح خليوا لي لايك، هكذا كتزيدوا تشجعوني اكثر انني نحط لكم فيديوهات اكثر ان شاء الله. au revoir.